السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلی آلہ وصحبہ ومن اہتدی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ فوربک لنحشرنهم والشیاطین ثم لنحضرنهم حول جهنم جثیا ثم لننزعن من كل شیعة ایهم اشد علی الرحمن عتیا ثم لنحن اعلم بالذین هم اولی بها صلیا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ راج ءِ سولیں بچ و شاہینیں مات و گہار و چک و اولاداں۔ اللہ فرمان کو کہ زن نہ دیستگی کہ چہ نیستی من اللہ آرا چہ پیم ہست کرتو۔ بلے خیر۔ نون چے بی؟ فوربک، تی رب سوگند او محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لنحشرنهم، ہمے چیزے کہ اے منکر و نمنوک انت، اے نوبت پیداگیں، حتم و ستم و الم و ہژدری ما آیانا نز کاراں، جمش کناں، مچش کناں۔ ہمے نمنوکیں انسانانا والشیاطین، گوں شیطانانی رمب و گل و گروہاں ہور و ہمراہ۔ ہور کہ بوتن، یک جا جمع کنگ بوتن، ثم لنحضرنهم، پدا اللہ فرمانے کہ من کایان آیان کاران و اوشتاریناں، کاران و آیان حاضر کناں، اوشتاریناں جہنم چپ و چاگردا۔ و آ ہم عاجزیں حالتیا، بے وسیں حالتیا، انچیں حالتی ءِ تہ کہ نہ گپے جت کننت، نہ اعتراضے کرت کننت، نہ انکارے کرت کننت، نہ فریادے کرت کننت۔ کونڈاں کپتگاں۔ چپ و چاگرد، جہنم ءِ چپ و چاگرد۔ نوں چے بی؟ ثم لننزعن من كل شیعة، پدا چہ ہر امتیا، چہ ہر راج و قومیا، ہما کس کہ پہ اللہ نافرمانی و پہ رسول جنگ و عداوت و دشمنی و پہ دین انکار و نمنگا ترندتر و سختتر و زوراورتر بوتا، آرا جدا کنن چش۔ گیشینانش جدا۔ چہ ہمے رمبے تہا آیاں جدا کنن۔ کئیرا؟ ایہم اشد علی الرحمن عتیا۔ ہما بدبخت را کہ مہربان اللہ، سبحان اللہ، الرحمن، ہما مہربان ذات کہ دوست و دشمن تمام غم و گیگی گوریں۔ ابو جہل ہم ہمائی گوات سہارا ءُ مدد و کمک ءَ زندگیں۔ ابو بکر صدیق ہم ہمائی گوات و ہمائی ہور و ہمائی رزق و روزی ءَ۔ ہمے پیما فرعون ہمائی داتگیں نعمتانی سرا وارت و گژیت و گواتگیت و ٹیرت کنت و گوشی کہ انا ربکم الاعلی۔ و سیدنا موسی علیہ الصلوۃ والسلام گوشی کہ سبحان ربی الاعلی۔ ہمے رحمان ءِ بابت ءَ کجام کس کہ گیشتر منکر تر بوتا، ہمارا در کناں۔ اللہ فرمان کن، نافرمان ترینا۔ ثم لنحن اعلم، اللہ فرمان کن، پدا من وت شرتر زاناں۔ الذین، ثم نحن اعلم بالذین هم اولی بها صلیا۔ گڑا چد و بعد من وت شرتر زاناں کہ چہ اے مزن مزنیں گہرت و تمرد و نہ مرینوکیں کافراں زنڈ گردنیناں۔ کئیرا زوتر من جہنم ءَ سر کناں۔ اول کہ، اول فرعون، اول فرعونی، اول فرعون صفت، پدا دجال، پدا شداد، پدا ہامان، پدا قارون، پدا فلان، پدا فلان۔ من وت بہتر زاناں، اللہ فرمان کا، بالذین هم اولی بها صلیہ، کہ پہ جہنم رسید بوگا کہ مناسب تریں کہ اول چہ ہمائی اے کار شروع۔ حتی کہ آخرا یک کافری ہم چوشیں پشت نہ کپیت کہ اللہ و اللہ رسول دین منکر ببیت و پدا جہنم ہم مرو۔ اے تمام نوبت کائیں۔ آ کہ مرچی گردی تو ہر جا، ہر جا گوشی کہ اے ہبری باوری، اذا مت لسوف اخرج حیا، براں پد زندہ کنگ با۔ من کہا، ثم لنحن اعلم بالذین اولی بها صلیا۔ کئے کہ حقدار تریں کہ اول آرا جہنم ءِ بالاترین درجہ و مقام دیگ۔ بلے جہنم ءِ درجہ چہ اول دیم پہ جہلا، جنت ءِ درجہ چہ اول دیم پہ میدان پہ دوئیناں است۔ جنت ءِ واسطہ ہم راہ پچ، جہنم ءِ واسطہ ہم راہ۔ اے ہم بے تکلیف نہ بی، آ ہم بے تکلیف۔ حضرت حمزہ رضی اللہ عنہ پہ جنت خاطر شہید بوت، ابو جہل پہ جہنم خاطر جہنمی بوت، وتر پہ کوش دات تاکہ بروت جہنم سر بی۔ اے حال بنی نوع انسان ہے۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔